بله ملای چاوش تپه یعنی آسپشینه وانه شل خو کار خو خلاص کردی زور یا بیت گنده خاطی قرب باشه و در بفر زفتات متبینن او درج گله بلنده و چیا دا جور دا و در دا چوه حتی نه گله چوه نه عربه چلی هاتیه نه جی ملا چلی هاتیه که پیوش خون نبیه و چیا دا چوه راستی وکو بیشن معجزه هری مازن چه بیه اما معجزه که مزنه یعنی خود تعالی سه خاطری علمی دا خاطری علمی درس و فقیه داده خود تعالیش دا خاطری بو همه کسی تماشا بکن برا معجزه ها ببینن عربه وی نوالی دا وی اوچرمی دا فرده نتشت عرباوی به نجی کپیوش بله خون نبه ام هاتنا هنکی سیف تیز نات مı? Sanki başya Arabi ha leket oynamışım jigu herhalde sıkıntı tüneye bilirin sağa sola çiti idim menek ay kurtarmışken ben akadit o şirmedem çun yani takdir ilahi hava biye roje mehit dünyada hep yedim ki elhamdülillah Rabbi alemi cevi ikram merakir yani şükür. Elhamdülillah tabii ki yani sürekli duat kerin. Elhamdülillah mücasıbı jiro Rabbim mevigo iro تلکی مهبی شما خستخانه چون جوجی قید مراجعت عمره هبیم گاهی مراجعت خو عمره کردم اکسیک کی مهبی بی طوری لهو نهات سایجی مقدور مامیانه ربی عالم مگام توی رایدا چون هم belki هم بچنا عمره ترندن نبی نصیب tabii ki o aydiye nasip kısmeti inşallah iroji qeyde son bu idi majigo çene biyam için em çavuş tepe لأنك فقيه مهنا ام درس علم الدرن صيا وفقيان دا الحمد لله صيا دين اسلامي دا صيا قرآن دا اما في خدماتي كان ربي على مجي بالكي حمدتو صيا دا ابي اكرام مش مراكريه خدت على ندم محجوب كده ان شاء الله مالا جل جانا جل جنا مالا جلسن يعني مرقت يعني الشيء هذا يعني ولا خدا خلاص كشكل او هاتيه يعني خدا خلاص كده تشتي عربي شنو يعني متبابيه الحمد لله يعني اوا gerçekten mucize yani takdir Rabbi alemi هر والله الحمد لله çok şükür araba ucu sağlam ucu sağlam çli ne hatiye